السلام عليكم معكم مراد اليوم ندير واحد الدرس ديال لا غرامير concernant la phrase affirmative et la phrase négative. هذه عندها علاقة بالمستوى الخامس pour en communiquer en français la page 80. Bon أنا غنخلي هادشي كامل je vais directement passer à l'explication. Alors ندوز نشرح لأن نتوما الأستاذ غيشرح لكم هادشي في الكتاب أنا نعطيكم إضافات. Alors d'abord la phrase négative la négation بالعربية هي النفي. احنا غنشوفوا هذا النفي ماذا يعني. Alors الجملة pour transformer une phrase à la forme négative خاص قبل ما نحولوها لا فورم نيجاتيف خاص تكون عندنا بعدا une phrase affirmative. La phrase affirmative sert à exprimer une affirmation. احنا غنشوفوا هادشي كامل من بعد. L'essentiel d'abord هو تفهموا علاش كنهضروا. Alors la phrase affirmative exprime une affirmation, c'est-à-dire quelque chose qu'on fait, ou la phrase négative sert à nier quelque chose. يعني كننفيو بها شي حاجة. Alors باش ندوزو لا phrase négative خص أولا تكون عندنا ديك لا phrase à la forme affirmative. عاد ممكن نحولوها la phrase négative. Alors je vais par exemple donner un exemple. عندي مثلا Fatima par exemple Fatima هذا هو لو سوجي mange par exemple la pomme. نعطيو غير جمل بسيطة باش تفهموا. بون هاد الدروس هادي كنوجهها بالاساس للتلاميذ اللي عندهم صعوبات في الفهم. التلاميذ اللي شويه مزيانين بريون ما سون با كونسيرني اما يتبعوا معنا باش يزيدوا يفهموا اكثر ولا ماشي مشكل. بون عندي هنايا اون فراز عندي فاطمه مونج لا بوم. عندي هنايا لو سوجي مونج لو فيرب لا بوم سي ان كومبليمون. هادو هما لي تروا زيليمون دو لا فراز لو سوجي لو فيرب اي لو كومبليمون. الوغ هاد لا فراز هادي elle est à la forme affirmative. فاطمه مونج لا بوم اذا فاطمه تاكل التفاحه. داكوغ حنا بغينا نحولوها لا فورم نيجاتيف يعني بغينا نقولوا بان فاطمه ما كتاكلش التفاحه. الوغ هنايا شنو خصنا نديرو اون دوا اجوتي يجب ان نضيف ماذا ان ادفيرب دو نيغاسيون ركزوا معايا مزيان وبشويه عليكم. شي ناس بعض الملاحظات كنعطيهم ليا شي ناس وفريمون عندهم الحق قالوا لي انت كتزرب. بون فعلا انا ملي كندير الفيديو كنصور الفيديو كنعاود نشوفو كنلقى راسي كنزرب. ما عرفتش علاش كنزرب ولكن غنحاول هاد المره ما نزربش. الوغ عندي هنايا قلنا بور ترانسفورمي اون فراز affirmative en forme négative, on doit ajouter des adverbes de négation. Les adverbes de négation كاينين بزاف كاين ne pas, ne plus, ne jamais. حنا هادشي غنشوفو بالتفصيل. Alors adverbe de négation. Alors ناخذوا حنا l'adverbe de négation اللي غادي نستعملوه هنايا هو ne pas. هذا هو l'adverbe de négation. هذا هو l'outil de négation. هذا هو يعني الأداة ديال النفي. ne pas. الوغ حنا هاد نو با فين غنديروها؟ هاد نو با هادي غادي نديروها ما بين الفعل. فين هو عندي فعل هنا؟ فاطمه مونج لا بوم. الا بغيت نقول فاطمه لا تاكل التفاحه اذا شنو غندير؟ هاد نو با غادي نديرها غندير وسط منها الفعل. يعني هنا غادي ندير فاطمه نو مونج با. فاطمه نو مونج با. نعاودوا هاد با هنايا با. اذا هاي عندي هنا نو وعندي هنا با. الوغ ما بين نو و با درت بيناتهم الفعل. داكوغ. الوغ pour transformer une phrase affirmative en phrase négative, je dois utiliser d'abord un adverbe de négation. L'adverbe de négation هو ne pas. اذا هاد ne pas هادي كندير خص كتجي ne كتجي قبل الفعل و با كتجي بعد الفعل. نعطيو مثال اخر نديرو مثلا مراد اللي هو انا مراد باغ اكزومبل اكسبليك يشرح الدرس لا لوسون. داكوغ. الوغ عندي هنايا مراد اكسبليك لا لوسون. اذا مراد هو لو سوجي اكسبليك هو لو فيرب. اذا ندير واحد العلامه تحت لو فيرب علاش وغنقول لكم علاش درنا العلامه تحت لو فيرب
explique quoi la leçon. La leçon ou le complément. Alors, هنا هذه c'est une phrase affirmative. يعني مراد يشرح الدرس. يلا بغيت نحولها une phrase négative. يعني مراد لا يشرح الدرس. بغيت ننفي أنا الفعل ديال الشرح. ماذا سأقول؟ Alors, je dois شخصي أولا نستعمل. Alors, je dois utiliser d'abord un adverbe de négation. اللي هو ne pas. ولكن راه ماشي دائما كندير نو با، راه كاين نو بلو نو جامي. حنا غنشوف فاش كنديرهم هذوك. الوغ هاد نو با هادي فين غنديرها؟ هاد نو غنديرها قبل الفعل وبا غنديرها مباشره بعد الفعل. اذا غندير هنايا مراد نو اكسبليك با، هاهي با، وعندي هنايا نو وعندي هنايا با. اكسبليك هاي الوسط، نو اكسبليك با لا لوسون. الوغ عندي هنايا دو فوايال نو شنو غادي ندير؟ جو في سوبريمي الاولى وغندير اكسون. غتولي هي مراد نكسبليك با لا لوسون. انا غنعاودها هنايا ولا غندير مثلا غير il اللي هو انا مراد نكسبليك با لا لوسون. الوغ هنايا جي utilisé l'adverbe de négation ان apostrophe. اذا راه قلنا قبيله خصنا نديرو نو، ولكن بما ان عندي انا هنايا جوج ديال او الاولى و او الثانيه، اذا كنحذف او الاولى. راه في العربيه كنقولوها اذا التقى ساكنان فاحذف ما سبق. اذا هنايا غنحذفوا او الاولى، غتولي il n'explique pas la leçon. اذا هنايا او كاين اللي غايقول لي راه او نسيتي ما درتيش ليها لاكسون. راه ديجا شرحت هذا الدرس هذا ديال لي زاكسون. ملي كتكون او قدامها اكس ما كنديرش ليها اكسون. داكوغ. Je récapitule. Alors, pour transformer une phrase affirmative en phrase négative, je dois utiliser un adverbe de négation. L'adverbe de négation qui est دائما كندير وسط منه le verbe. D'accord. نعطي مثال آخر. نحن ندير مثلا il a de l'argent. عنده المال. عنده مالا. Il a de l'argent. D'accord, il a de l'argent. Finalement, le verbe ou il, non, le sujet ou il. Finalement, le verbe ou a. راه ديجا عاوتاني شرحت قبل، راه هاد ا تقدر تكون ان اوكسيليير وتقدر تكون ان فيرب. اذا هنايا ا راه سي ان فيرب. علاش؟ لان ما عنديش ان دوزيام فيرب. داكوغ. بون راه كاين واحد الدرس اسبق ليا درتو، رجعوا شوفوه. الوغ il a de l'argent. Alors انا je veux transformer cette phrase affirmative en phrase négative. Alors qu'est-ce que je dois utiliser? Ou bien qu'est-ce que je dois ajouter? Je dois ajouter l'adverbe de négation, les wa ne pas. D'accord? إذا شنو غندير هنايا؟ غندير إذا هنا ne و a شنو غندير؟ غنحذف او. إذا غنحذف او وغنعوضها بالاكسون. ما كاينش ندير هنا il ne a. داكوغ؟ il n'a. إذا كنحذف او وكندير بلاصتها واحد الاكسون. il n'a. alors بي فين غنديرها؟ با فين غنديرها؟ غنديرها هنايا. وبالتالي كيكون عندي لو فيرب هو الوسط. alors il n'a pas de l'argent. d'accord. il n'a pas de l'argent. d'accord. نديرو مثال، نعطيو مثال اخر. مثلا nous sommes fatigués. alors fatigués, groupe de garçons. D'accord. Alors nous sommes fatigués. Alors هنا هذه c'est une phrase affirmative. بغيت نحولها une phrase négative. Qu'est-ce que je dois ajouter? Je dois ajouter un adverbe de négation. L'adverbe de négation غنستعملو هنايا هو ne pas. ne pas. alors فين غندير هاد ne pas؟ غنديرها ne قبل le verbe و pas من بعد le verbe. فين هو le verbe هنايا؟ هو sommes le verbe être. اذا هنايا ولكن هنايا شوف هنايا بالنسبه هنايا الصم هنا راه جات اوكسيليير اي با ان فيرب. داكوغ. ولكن حنا غادي نديرو نو با هنايا. اذا شنو نقولوا هنايا؟ نقول نو، ما يمكنش نقول نو سوم نو فاتيغي با. نو، نقول هنايا نو نو سوم با fatigués. D'accord. Nous ne sommes pas fatigués. Nous ne sommes pas fatigués. D'accord. Alors سبق لي قلت لكم كاينين d'autres adverbes de négation. انا درت لكم هنايا les adverbes de négation. alors عندي هنايا encore ne plus. encore ne plus. يعني ملي كتكون عندي لا فراز افيرماتيف فيها encore، هاد encore كنحيدها وكنردها ne plus.
الوغ نعطي واحد المثال. مثلا ناخذ لا فراز افيرماتيف، مثلا نديرو مثلا il est par exemple il est triste. بلاتي ما درتش encore. غندير مثلا il est encore triste. ما زال حزينا. il est encore triste. الوغ هنايا هاد encore الا بغينا هادي سي فراز افيرماتيف. الوغ انا الا بغيت نحولها اون فراز نيجاتيف شنو غندير؟ غنحيد انكور وغندير بلاصتها نو بلو. شنو غتولي؟ il اذا دائما غندير نبين لو فيرب. ها لو فيرب عندي هو اي. il n'est اذا ما غنديرش ني با انكور، ما غنديرش elle n'est pas triste، غندير elle n'est plus. ما غنزيدش هاد انكور غنحيدها، ما نخليهاش، ما نقولش elle n'est plus encore triste. il est encore triste. بغيت نحولها لا فورم نيجاتيف. شنو قلنا غنديرو؟ غادي نزيد هذاك لادفيرب دو نيغاسيون اللي غيكون هو نو بلو وغنحيد انكور. غادي غتولي اي il n'est plus triste. داكوغ؟ كنتمنى انكم تكونوا فهمتوا شنو بغيت نقصد، بهذا الشيء. الوغ ملي كيكون عندي جمله فيها انكور، هذه حاولوا تحفظوها وحاولوا تقيدوها في شي ورقه. ملي كتكون عندي جمله فيها انكور، مثلا هي il est encore triste، هذه سي اون فراز افيرماتيف. الا بغيت نحولها لون فراز نيجاتيف شنو كندير؟ كنحيد انكور وكان اجوتي لادفيرب دو نيغاسيون. ما غنديرش نو با. علاش ما غنديرش نو با؟ لان عندي هنايا انكور. كون ما كانش عندي انكور غندير نو با. مثلا كون كانت عندي مثلا il est triste. بون انا نشرح لكم غير هذا المثال والامثله الاخرى راه تطبقوا على نفس المبدا. مثلا درت لكم هنايا il est triste بغيت نحولها لا فورم نيجاتيف. الو شنو غندير؟ غنزيد لادفيرب دو نيغاسيون اللي هو نو با. فين غندير هاد نو با؟ نو قبل لو فيرب وبا من بعد لو فيرب. اذا غتولي هي il n'est pas triste. ركزتوا معايا؟ il n'est pas triste. ولكن انا هاد الجمله هادي عندي فيها انكور il est، ولكن زدت انا هاد انكور. الوغ باش نحولها لا نيغاسيون لا اون فراز نيجاتيف، هاد انكور غنحيدها وغادي نعوضها بنو بلو. ودائما نو غتكون قبل لو فيرب و بلو من بعد لو فيرب. هنا علاش درنا اكسون؟ لان عندي هنايا ما يمكنش نقول il ne est plus. اذا ملي كيكون عندي ساكنين حيت فيما سبق عندي هنا او غنحيدها وغنعوضها بلاكسون غتولي il n'est plus triste. داكوغ؟ اذا كنتمنى انكم تكونوا فهمتوا. الوغ انكور الا كانت عندي في لا فراز افيرماتيف انكور كنحيدها، وفي لا فراز نيجاتيف كنعوضها بنو بلو. كانت عندي ديجا كندير نو با انكور. مثلا نعطيو مثال في هذه، نعطي مثال مثلا il est déjà tard. alors ركزوا معايا مزيان. il est déjà tard. alors هنا هذه سي اون فراز افيرماتيف. بغيت نحولها لا فراز نيجاتيف شنو غندير؟ alors عندي هنايا ديجا غنحيد هاد ديجا وباش غنعوضها بلا فيرب دو نيغاسيون اللي هو نو با انكور. اذا نو با انكور فين غنديرها عاوتاني لو فيرب خصو يكون الوسط، غدير عاوتاني il n'est. اذا هي غنزيد هنايا هاد اي هي غنكتبها غندير قبل منها ان il n'est pas encore tard. d'accord il n'est pas encore tard. اذا كانت عندي هاد اي درت قبل منها ني ومن موراها با انكور. داكوغ؟ اذا ملي كتكون عندي في لا فراز افيرماتيف ديجا في لا نيغاسيون كندير ليها نو با انكور. اي جيم لو شوكولا اي لو لي. جيم لو لي مثلا جيم لو لي اي لو شوكولا. في لا فراز نيجاتيف غنحيد هاد اي وغنعوضها بني ني. شنو نقول؟ جو نيم ني لو لي ني لو شوكولا. لا ميم شوز تا او ملي كتكون عندي او نعطي هذا اخر مثال نعطيه. عندي مثلا جيم لو لي هاي عندي هنايا اي هاد اي هادي اي لو شوكولا. جيم لو لي اي لو شوكولا.
اذا هنايا عندي اي. هاد اي في فراز افيرماتيف. الا بغيت نحولها لفراز نيجاتيف شنو كندير؟ كنحيد هاد اي وكندير بلاصتها ني ني. اذا شنو نقول؟ اذا ضروري خصني ندير هذيك نو. الوغ غادي شنو غادير؟ غادير j'aime ni le lait ni le chocolat. D'accord? J'aime ni le lait ni le chocolat. ولكن هنا غادي نضيفوا ان ديال لا نيغاسيون. غتولي je n'aime ni le lait ni le chocolat. Je n'aime لا أحب لا الحليب ولا الشوكولات. Je n'aime ni le lait ni le chocolat. إذا ملي كتكون عندي souvent كتولي ne jamais. ملي كتكون عندي toujours في لا phrase affirmative في لا phrase négative كتولي حتى هي ne jamais. Tout le monde مثلا j'adore tout le monde. في la phrase négative je n'adore personne. D'accord? On dire ne personne ou ni et ni déjà ne pas encore ne plus. D'accord? إذا كنتمنى أن الشرح يكون واضح ومفهوم. Alors ندوزو دابا مباشرة للصفحة 81. نديرو هاد des exercices. Alors je recopie les phrases négatives et j'entoure les éléments de négation. Les éléments de négation bien les adverbes de négation. Alors عندي هنايا الجملة ces jeux vidéo ne sont pas intéressants. Alors les éléments de négation huma ne pas. Je préfère les documents terre. Alors j'entoure les des éléments de négation. Je préfère les documentaires. C'est une phrase affirmative. Je ne dois jamais abuser des jeux vidéo. On dit ne ou on dit jamais. Donc les éléments de négation. Alors transforme les phrases suivantes à la forme négative. Alors des adverbes de négation ou bien les éléments de négation. Alors ces jeux vidéo sont intéressants. Alors quand l'adverbe de négation ne pas في كنديروها نو قبل الفعل او با ابري لو فيرب. الوغ فينا وين لو فيرب هو سون. اذا غتولي سي جو فيديو ne sont pas. Alors ces jeux vidéo ne sont pas intéressants. Elle a acheté un téléphone. Alors où est le verbe ou a acheté. اذا غديروا elle n'a pas acheté. Il n'a pas acheté le téléphone. Tu es encore dans la salle de jeu. Le verbe est. إذا غتكون هنايا tu n'es. إذا غندير n. Tu n'es pas. Tu n'es pas encore dans la salle de jeu. Alors, je transforme les phrases suivantes à la forme négative. Alors, vous avez acheté un ordinateur. Et dans la phrase négative, on va dire vous. Vous n'avez pas. Alors, vous n'avez pas acheté. Vous n'avez pas acheté un ordinateur. Tu utilises souvent. Alors, souvent. L'adverbe de négation de ne pas. Souvent, quand tu jamais. Tu n'utilises. Alors, il y a N. Souvent, tu jamais. D'accord? Tu jamais. Alors, tu n'utilises jamais ton téléphone en classe. Je prête ma tablette à tout le monde. Il va dire je prête ma tablette. À tout le monde, à personne. À dire je ne prête ma tablette à personne. Ou bien je prête ma tablette à personne. D'accord? إذا كان معكم مراد والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.